مریم نواز ءَ عمران خان ءِ ہینڈلرز بے نقاب کنگ ءِ فیصلہ کتگ۔ مسلم لیگ نون ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ چیئرمین پاکستان تحریک انصاف عمران خان ءِ بیانیہ ءِ ہلاف ءَ وتی حکمت عملی ٹہینتگ۔ چیف آرگنائزر مسلم لیگ نون مریم نواز ءَ تنظیمی کنونشن ءُ عوامی اجتماعات ءَ درستیں حقائقاں مہلوک ءِ دیما ایر کنگ ءِ فیصلہ۔ تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ اسلام آباد ءَ جم بوتگیں پنچ مقدمہانی حفاظتی ضمانت منظوری ءِ واستہ لاہور ہائی کورٹ ءَ پیش بوتگ ءُ بیان داتگ کہ آپریشن ءِ نیام ءَ منی لوگ ءِ سامان دزی کنگ بوتگ ءُ آمید گس ءَ پنجاب سرکار 28 مارچ ءَ اے بابت ءَ وضاحت ءَ گوں پیش بوہگ ءِ فرمان داتگ۔ سینئر سیاستدان ءُ قانوندان بیرسٹر اعتزاز احسن ءَ گوشتگ کہ سپریم کورٹ الیکشن کمیشن ءِ منطق ءَ نہ منی، اٹارنی جنرل ءِ استعفی دئیگ ءِ فیصلہ شرف ءُ عزت والا فیصلہ اے۔ سینئر سیاستدان ءُ پی پی ءِ راہشون بیرسٹر اعتزاز احسن ءَ گوشتگ کہ ہچ ادارہ سپریم کورٹ ءَ مکن کت نہ کنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ صدر پاکستان آئینی دائرہ ءِ تہا بہ بیت، عمران خان ءِ کٹ پتلی جوڑ مہ بیت۔ صدر پاکستان ءِ نیمگ ءَ چہ مزن وزیر شہباز شریف ءَ نبشتگیں نمدی ءِ سرا رد عمل دیان ءَ آئی ءَ گوشتگ کہ آئین ءُ قانون شکنی کنوک عہدہ ءِ سرا مسلط ایں، آ ساری ءَ عمران خان ءِ گور ءَ چہ ناشرکاری ءِ بابت ءَ پسو بزوریت۔ الیکشن کمیشن ءَ کراچی ءِ شش یوسیز ءِ ووٹانی دوبر حساب کنگ ءِ فرمان۔ الیکشن کمیشن ءَ کراچی ءِ بلدیاتی گچین کاری ءِ بے ضابطگی کیس ءِ فیصلہ شنگ۔ فیصلہ ءِ ردا شہر ءِ قائد ءِ شش یوسیز ءِ ووٹ دوبر حساب کنگ باں۔ شنگ کتگیں فیصلہ ءَ گوشگ بوتگ کہ فیکٹ فائنڈنگ کمیٹی ءَ جماعت اسلامی ءُ ریٹرننگ آفیسر ءِ فارمز چار ءُ ٹپاس کتگ اَنت۔ ریٹرننگ آفیسر ءِ نیمگ ءَ چہ داتگیں 11 فارمز ءَ گیچلی پدر اِنت۔ کوئٹہ ءَ رمضان ءِ ماہ ءَ ہم مہلوک ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءَ چہ آرام نہ رست۔ مہلوک سلنڈر ءِ سرا افطار ءُ سحری تیار کنگ ءَ مجبور اِنت۔ کوئٹہ ءِ ترندیں موسم ءَ مہلوک ہور ءِ ہوار سلنڈر ءَ گیس ءَ پر کناں۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ مبارکیں ماہ ءَ ہم مارا ہچ وڑیں آسراتی نیست اِنت۔ آ گوشتگ بائدیں مارا رمضان ءِ ماہ ءَ سرکار ءَ کمیں ریلیف بداتیں۔ کوئٹہ ءِ سستا بازار ءِ نام ءِ سرا مہلوک لٹ ءُ پل کنگ بوہگ ءَ اِنت۔ اے سستا بازار جنگ ءِ مول ءُ مراد مہلوک ءَ ریلیف دئیگ بوتگ، بلے ادے ریٹس ڈن ءِ نہادی ءَ چہ ہم گیش اَنت۔ ہما ککڑ ءِ گوشت کہ ڈن ءَ 700 ءَ رسی، کوئٹہ ءِ سستا بازار ءَ 750 کلدار ءَ رسگ ءَ اِنت۔ یک ہفتگی گران نیادی شرح 1.80 درسد گیش بوتگ، چریشی ءَ پد گران نیادی شرح 46.65 درسد ءَ سر بوتگ۔ ادارہ شماریات ءِ ردا یک ہفتگے نیام ءَ 26 اژدری چیزانی تہا گیشی ریکارڈ کنگ بوتگ۔ ماشکیل ءَ طوفانی گواتانی سبب ءَ لین ءِ مزنیں دو کھمبا کپتگ ءُ چریشی ءِ سبب ءَ ماشکیل ءِ بازیں دمگاں لین ءِ سپلائی معطل۔ کلات ءَ رمضان المبارک ءِ بندات بوگ ءَ آرٹ ءِ تنگی ودی بوتگ، یوٹیلیٹی اسٹور ءَ روگن، آرٹ ءُ دگہ وردنی سامان بیگواہ۔ صحبت پور ءِ دمگ عبدالجبار کھوسہ ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ سک باز اثرمند بوتگ۔ ہار ءِ سبب ءَ بازیں لوگ کپتگ اَنت، بلے انگت ءَ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ مہلوک ءِ مزنیں کساسے ڈن ءِ سرا کپتگ ءُ بدحالی ءِ زند گوازینگ ءَ اِنت۔ صحبت پور ءَ گوستگیں روچ ءَ بوتگیں ہور ءِ سبب ءَ شہر ءِ دمگانی تہا آپ انگت ءَ اوشتاتگ، ایشی سبب ءَ ٹرانسپورٹ روگ ءُ آہگ ءَ سک اثرمند اِنت۔ 20 سال پیسر بلوچستان ءُ سندھ ءِ بازیں شہراں ہمگرنچ کنوکیں گڑھی خیرو ریلوے ٹریک سرجم ءَ تباہ۔ 20 سال گوزگ ءَ پد ریلوے ٹریک بحال نہ بوتگ، چریشی ءِ سبب ءَ گڑھی خیرو ءِ مہلوک ءِ واستہ ریل ءِ سفر وابے جوڑ بوتگ۔ جیکب آباد ءَ زورآوریں پت ءَ تیرگواری کتگ ءُ وتی دو چک کشتگ ءُ ویل ءَ پد مردماں ملزم گپتگ ءُ پولیس ءِ دست ءَ داتگ۔ 9 سالی ءُ 7 سالی چک جنگ ءُ کشگ بوتگ ءُ لاش سول اسپتال ءَ اژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ۔